بلاہیں مردمی ء تیلی دور دا منی دیم ء۔ بارے چارا چیاں؟ گداں نوکیں۔ شریں گداں۔ اے واجہ شریں واجہ یے کہ گودی منی دیما دور دا۔ اشاں جاڑک برو بدے یکیا بلی دوچتی تو گورے کن۔ آ جاڑک نی عید کن۔ جاڑکا نوکیں گد گورا بی، مردم حیران با کہ جاڑوا نوکیں گد گورا۔ رویں دائنی درزی یا۔ گداں۔ ایشاں تو۔ جاڑو تئی گداں؟ منی گا واجہ یا داتا مودا نشتگتا۔ ایشاں دوچ ما ادا گورے کی۔ واجہ یا دات کن را؟ آہو۔ اے، تی ماپا وڑم گرے بارے۔ گرے؟ ہو۔ گرے۔ ماپا گرے۔ تو لیکن کا۔ شر؟ دستا جال کن۔ جال؟ آؤ، سیدھا کن دا۔ تیرا شر ہے نا؟ ہاں، شر ہے۔ من گنوک نہ، من گنوک مگوش۔ 26۔ شر ہے۔ 26 سک پرا، یہ مزن نہیں۔ اے نہ، شر ہے، شر ہے۔ شر ہے۔ اے منی گداں شر ہے نا۔ تئی نہ، منی گا۔ جاہل ہے۔ سرا برز کن۔ برزا ہے نا، کمو سرا چہ برز کن۔ 16 شیروانی ہو۔ یہ درست برابر ہیں؟ ہو۔ پادا اور کر بنا۔ کجا؟ پادا دونوں سیدھا اور کا جفت کا۔ چو؟ ہو، سرا برز کن۔ تی جند کپی سیدھا کم بوش۔ چتو؟ سارا کم سیدھا کم برزا۔ شر ہے نا، ہمدا بندہ ہے۔ ہو، شر ہے۔ اے ادا جاڑو کدی لوٹے توڑا؟ ایدا۔ ایدا لوٹے۔ ہاں، ایدا برے کے۔ تے 10 روچا بعد بیا ہو۔ شر ہے۔ ہنی برو؟ ہنی برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گدانی رندا اتکگاں۔ تئی گد تیار نیا۔ منی گد چون تیار نیا؟ ما ترا کدیں داتگاں تو گد، ما گوشتہ تیار کا، تو گوشتہ تیار نیا۔ واجہ سیج رو گدا و صحیح نئے۔ واجہ یل دے، واجہ پیسر اتکا، ما اتکگاں۔ تو پیسر اتکے، تئی جوڑا 500 کلدار، واجہ جوڑا 3000 کلدار کرگا۔ شما زرا چارے، شما مردم غریبیاں نہ چارے، مجبوریاں نہ چارے، شما واجہاں چارے۔ واجہ جندا میں کشی۔ واجہ ترا نہ کشی، ترا ما کشگا، تو منی گدا مدوچے، منی گدا دو جلدی کمرہ بدے۔ گنوکا چارے واجہ کیا ہو؟ چیا گنوکی ہما؟ ما گوشی گدا منی گا دوچ، تو گوشے گنوکی؟ واجہ میں جندا کشی، تو بابا تئی جوڑا 500 کلدار، واجہ یا جوڑے 3000 کلدار۔ واجہ ترا نہ کشی، واجہ گوشی بگو جاڑکا گوشتا، جاڑکا، واجہ بگو جاڑکا بیا بکش گڑا۔ تو کور وازدار مکن، شپ 12 بجے بیا، تو تیار ما برے ہو۔ ما چون شپ 12 بجے کائیں؟ باندا ایدے ما شپ 12 بجے کائیں، تو منی گداں تیار کنے؟ شپ 12 بجے لین نیارا صحیح ہے، لین ونی۔ آ لین بی ما دوچانی، لین نبی اڑائی تو صوبہ بیا ہو۔ اے شریں طریقہ شمارا گونے کہ لین بی ما دوچانے، لین نبی ما نہ دوچانے۔ ایدے صوبہ چی گارنٹی ہستے کہ لین بی؟ ترانی شر کلام آ دو تو کور وازدار کن دکان دوکا ہے۔ بچے تو منی گداں نہ دے، ما تو واپسی لیٹی لگا تو کہ جمع تو گداں۔ بچکا پادا ہے بگیتے تو ہم تو واپسی لاؤت کی جنے ہاں۔ تو چیا منی گوما چوکان کا، ما ایدے بے گد بی بی؟ آئی تو صوبہ بیا تر گد رسا ہوتی۔ آئی تو صوبہ لین نبی چی گارنٹی ہے کہ تو لین بی منی گداں دوچے تو؟ ہاں، نندا تئی گدا دوچا 500 کلدار واسطہ انی۔ من ترا 1000 روپے لے منی گداں دوچ۔ بدی، بدی گدا برو، بدی، بدی برو۔ بچکے سے چارے نہیں ہو۔ چی، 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 چی بات ہے؟ کوکار آوازا کو جنگا چی؟ چہ جوڑے گد آورتا تھام غیرت میں کشتا چیا ہوا۔ گودی کدی آورتگا؟ 10 روچ پیسر آورتن تے۔ 10 روچ بی کہ گودی آورتا، شما گود تیار نہ کن، نداتگا۔ 10 روچ پیسر آورتگا، واجہ سہ جو گڑا آورتا ہو، سہ جو گود۔ مخشو واجہ گدا دوچا، نی تئی گرندا دوچا۔ مار کے گدا میرے زندہ گدا منی ہنی بدے۔ واجہ وتی گود کدی آورتگا؟ واجہ شی گدا آورتگا، دو سو تران دی شو واجہ آورتگا پدا۔ نا، واجہ چی شتریں زنا؟ نہ، واجہ چی شتریں؟ دھمکی چی آدا بولے، دھمکی چی واسطے دی ہمارا؟ شما دوچی و مردم نہیں۔ بیارو، برو، دکان برو، برو، دکان برو، برو۔ یار، تے چل، برو، برو، برو۔ برو، برو، برو۔ اے گداں دوچگی آں۔ اے گد نہ باں۔ چون نہ باں؟ ارجنٹ کہ مئے کار باز اَنت۔ ارجنٹ کن۔ ارجنٹ کرا شما دات نہ کنے۔ چیچو؟ 1500۔ چوٹے تک۔ بس معافی گر۔ بلے معافی گر۔ سیدھا بول۔ شر اِنت راجیا؟ ہو۔ شر پکا؟ مسور، مسور۔ چو مکن۔ بھائی شریں؟ ہو۔ جند کشت تو منی وا۔ اے وڑا معاف کرا۔ شلوار شر گڑا ہمیں شر، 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 شر۔ گدان گیر نہ دوچی۔ ایدا لازم تیار باں گدیو۔ تیار با، 2 گھنٹہ بعد بیا برے۔ 2 گھنٹہ چہ بعد؟ پریشان چے، 2 گھنٹہ بعد بیا برے۔ جاڑو، 2 گھنٹہ چہ رند بیا، وتی گداں چست کن۔ زر مارے مارے، زر مارے حساب کتاب درست وت کتگاں۔ 3:30، 5:30 بیا برتے۔ واجہ تو منی واسطہ بلائیں کارے کو، من تئی احسان ءَ چون پورا کناں؟ ہچ پریشان مبو، اے احسان ہچ گپ نہ ایں۔ ما ایدا گد گورا بکئیں، تو ایدا گد گورا مکنے، چو منی ضمیر نہ منی، چو منا وش نہ بی۔ واجہ بلے تو منی واسطہ بلائیں کارے کو، تو اشیا 1500 کلدار دیگا ئے، من تئی احسان ءَ کواچی پورا کناں؟ احسان ءِ ہچ گپ نہ ایں بابل۔ ان کوسنر ءِ اوٹ بوگانا، ما اوشتاتگاں، تو مات وتی اوٹاں منا بدیے۔ بس ہلاس، احسان ءِ گپ ءِ ضرورت نہ ایں ادا۔ ہاں جی، بزاں گپ ادا اوٹ ءِ بئیگا ایں۔ تو چمیشکا منی چکیں بلائیں کارے کنگا ئے۔ گڑا تو وت بزان کہ انوگیں وقت ءَ بے زر ءَ بے مانایا کسی ءِ کار کنگ بوتہ نہ بی نہ۔ بزاں شما سجہیں مردم یکے۔ شما ہرچی پہ مطلب ءَ گریبانی کار ءَ کنے۔ شما زاناں انچو کار کت نہ کنے گریبانی واسطہ کہ بیائے مارا وتی اوٹ ءَ بدیے۔ انوگیں دور ءَ، انوگیں وقت ءَ کس مپتی کار نہ کن۔ تو بزاں کہ یک مطلبی ءِ پشت ءَ یکی دومی ءِ کار ءَ کنت۔ مپت ءَ ما 500 کلدار دیگ ءَ نہ، تئی اوٹ ءِ واسطہ، تئی مات ءِ اوٹ ءَ منا بدیے، بس ہلاس۔ ہاں، ما ہما ٹیم ءَ زانت کہ تو منا اودا چہ کشان کو آؤ، ما زانت ترا مطلبے دلائیں۔ واجہ اوٹ کہ نزیک باں، نوں اے گریباں یاد کناں کہ برو اے گریب ءِ دروازگا ٹک، آ گریب ءِ دروازگا ٹک، اے گریب ءِ تت چیرا پتر، آ گریب ءِ تت چیرا پتر کہ مارا وتی اوٹا بدیے۔ دگہ ٹیم ءَ اے گریباں نہ گندہ کہ چچو بزگا، چچو عذابا، چچو تکلیفا۔ اوٹ کہ نزیک باں، نوں گریب ءِ پشتا بیتا۔ دگہ ٹیم ءَ اے گریباں شمارا یاد نیے۔ واجہ مئے میسج اگاں شمارا دوست بو، ایشا سبسکرائب کنے، لائک کنے، ایشا شنگ کنے۔ واجہ اچو دلے میلے شنگ کنے کہ سجہیں مردم بچارنتیں۔ سلامت باتے گلے چاروکاں۔